بكم مرة أخرى، وكنعتذروا على الانقطاع اللي كان في اللايف. المهم غنحاولوا نساليو بعجالة هاد لو ريزومي. دونك لو ريزومي غيبدا من شابيتر 11 حتى شابيتر 30. بالنسبة قلت لي مازال ما تفرج في لو ريزومي من 1 حتى 10 راه كاين في لاشين، غنحط لكم ان شاء الله اللين ديالو. Donc chapitre 11, la vieille rencontre l'histoire de sa vie. Raconte, pardon. يعني la vieille ديك الشيبانية اللي كانت جابت كونديد ملي كانت بليسا يعني وكانت كداوي اكسيتيرا، هي اللي كتعاود هنا القصة ديالها. Donc d'abord fiancée à un prince qui est rapidement empoisonné par une ancienne maîtresse. كانت fiancée يعني خطيبة ديال واحد لو برانس. دونك هي ديجا أصلا كانت une princesse، كانت حتى هي أميرة، ولكن يعني هنا فاش طرا ليها يعني المشكل بيان سور غادي نكتشفوه. دونك كانت فيونسي دان برانس، من بعد يعني داك لو برانس il a été empoisonné، يعني تسمم par une ancienne maîtresse، يعني واحد الصديقة ديالو قديمة. Avec sa mère, elle embarque sur une galère où ils sont dépouillés et violés. Elle embarque يعني بغاو يسافروا في واحد نافير galère يعني واحد باطو، وتشدوا تمايا ils ont été violés et dépouillés يعني تعنفوا وتسرقوا etc. Puis elle est faite esclave au Maroc، ومن بعد يعني ولاو اسكلاف، يعني هي ولات اسكلاف avec sa mère. اسكلاف هي عبيد، يعني ولات عبيدة في لو ماروك المغرب، le Maroc avec sa mère. Et bien sûr l'esclavage، et donc esclavage من بين لي تيم المواضيع اللي كيتحدث عليهم فولتير في هاد لوفر ديالو. اوكي الاسكلافاج وبالضبط في الشابيتر 19 بالضبط كاين واحد الموضوع في الشابيتر 19. Donc chapitre 12. Alors qu'il se trouve dans une grande détresse، من بعد كانت واحد la grande détresse يعني واحد la dépression واحد التعاسة etc. Il rencontre un eunuque qui parle sa langue et qui la console، يعني تلقات مع واحد السيد اللي هو eunuque هنايا يعني خصي، qui parle sa langue et qui la console يعني كيهضر اللغة ديالها ونساها etc. Il doit rentrer après avoir accompli une mission politique et lui propose de la ramener. هو غيرجع يعني لأوروبا من بعد ما غادي يكمل واحد مهمة سياسية ويعني يمشي معها. Mais il ne tient pas son engagement et elle l'a conduit à Alger où il la vend، ولكن يعني غدر بها وداها لألجي يعني الجزائر وباعها. دونك هنايا كنشوفوا الحضور الوازن ديال هاد الاسكلافاج ديال هاد البيع والشراء في البشر. لا بيست سو بروباج بارتو، يعني ديك الساعه كانت لا بيست اللي هي بحال قلت واحد المرض اللي كينتشر بزاف في ديك الساعه يعني في الجي. بريسك تو الموند بيغي، الجميع يعني كيعاني من ديك لا بيست. مي إيلون ريشاب، دونك لا بيست هنا هي المجاعه، تكون المجاعه. مي إيلون ريشاب يعني حاولت انها هي تنجي راسها. Elle est ensuite rachetée et menée à Tunisie، من بعد يعني تعاودت يعني تشرات عاوتاني من طرف واحدين اخرين ومداوها لا تونس. et dans d'autres grandes villes du monde ويعني بعض مدن اخرى في العالم. دونك يعني هاد لا ديرنيير لا فيي يعني تسالت بزاف ودات بزاف ديال المغامرات. après d'autres mésaventures elle devient servante et continue de parcourir le monde، يعني من بعد مجموعه ديال ميزافونتور يعني مغامرات اللي هما صغار هكا يعني ولات سيرفونت خادمه. دونك من اميره الاسكلاف الخادمه سيرفونت et continue de parcourir le monde، يعني واستمرت في المغامره ديالها الاكتشاف ديال العالم. شابيتر 13. les fugitifs abordent à Buenos Aires. les fugitifs هما بحال هكا الشيء اللي كيوقع دابا للسوريين فوجيتيف لاجئين ابورد ا بونيس ايرس. بونيس ايرس هي واحد المدينه اللي هي في الارجنتين.
dont le gouverneur s'y prend pour Cunégonde d'une violente passion. Candide, recherché par la police, doit fuir seul. Donc, يعني في هاد بوينس ايرس دون لو gouverneur الحاكم ديالها s'y prend pour Cunégonde d'une violente passion. يعني عنده واحد الشغف كبير لكونيغوند اللي كانت ديجا يعني الحبيبة ديال كونديد. Candide, recherché par la police, doit fuir seul pardon. Candide اللي كان recherché يعني عليه recherche أبحاث من طرف la police يعني خاصو يهرب بوحدو ويخلي كونيغوند. Chapitre 14. En compagnie de son valet Cacambo, donc Candide là عنده واحد الخادم valet اللي هو Cacambo. Candide se rend chez les jésuites du Paraguay. مشى الباراغواي. Il retrouve le frère de Cunégonde. مشى الباراغواي وتما لقى le frère du Cunégonde, hein, يعني le fils du baron. Chapitre 15. Celui-ci s'oppose au mariage de sa sœur avec Candide, un bâtard. يعني هذا الأخير اللي هو الأخ ديال كونيغوند رفض لو مارياج ديالو بالأخت ديالو كما ديجا رفض يعني الأب ديالو. Pourquoi? Parce que c'est un bâtard يعني un fils sans père يعني ما عندوش الأب ديالو الحقيقي. Candide, fou de rage, le tue. Donc Candide يعني كان ما عجبوش داك القرار اللي اتخذ هذاك دونك il l'a tué يعني وقتلو قتل الأخ ديال كونيغوند. Chapitre 6. Alors que les deux hommes prennent la direction du nord, les deux hommes هما Candide et Cacambo يعني مشاو في اتجاه le nord, الشمال, ils se retrouvent dans une belle prairie. Là, ils assistent à une scène surprenante. يعني كانوا في واحد البلاصة لواحد لا فوري. Là, ils assistent à une scène surprenante. وحضروا تما واحد لا scène يعني واحد الواقعة اللي هي فاجأتهم. Deux femmes sont poursuivies par des singes en poussant de drôles de cris. لقاو واحد deux femmes يعني جوج ديال les femmes نساء poursuivies par des singes يعني كيتبعوهم les singes هو زعطوط القرد en poussant de drôles de cris يعني هما كيغوتو. Candide, croyant qu'ils sont en danger, arme son fusil et tue les deux animaux. يعني كونديد سحب ليه واش هادو يعني كاينين في واحد الخطر وقتل les deux animaux يعني les deux singes. Cacambo lui apprend qu'ils viennent d'abattre les deux amants des jeunes filles. Cacambo قال لي راك قتلتي les deux amants يعني الحبيب ديال les deux filles يعني يقدر تكون هذيك العاده ديالهم كيجريو عليهم ولا شي حاجه دونك كونديتهم غلط وقتلوهم. لي زوريون يعني ديك البلاصه فاش كاينين هادو سميتهم لي زوريون هنا كاينين في الشابيتر 16. دونك habitants du pays يعني لي زوريون اللي هما السكان ديال داك لو بيي لي ليغوت اي كونت لي ديفوري يعني شدوهم واقترحوا انهم يعني يقتلوهم ويعني ويحرقوهم. Cacambo prend la parole et les Oreillons trouvent son discours très raisonnable. Donc Cacambo خدا la parole كيهضر مع les Oreillons اللي لقاو لو ديسكور ديالو يعني الخطاب اللي دار très raisonnable يعني معقول. Ils gardent la vie sauf et reprennent la route يعني نقذوا الحياة ديالهم يعني ما بقاوش عاقبوهم بذاك الفعل اللي دار كونديد وخلاوهم انهم يمشيو في حالتهم. Chapitre 17. Chapitre 17. Candide et son valet arrivent du pays d'Eldorado. Chapitre 17. Candide هاد chapitre 17 18 مهمين هما. دونك هنايا وصلوا لواحد لو بي واحد البلد سميتو ليلدورادو. ليلدورادو يعني ان مو فرونسي اللي كتعني هنايا يعني إلدورادو يعني بحال قلتي جزيرة من ذهب بحال هكا. إلدورادو دو غادو لور. وهنا كنهضروا بحال يعني المدينة الفاضلة اللي هضر عليها بلاطون وهضر عليها الفارابي وهضر عليها بزاف ديال الفلاسفة سابقا وهنا عاوتاني فولتير كيهضر عليها. Il y découvre des richesses extraordinaires يعني تما لقاو دي ريشيس يعني واحد الثروة كبيرة اللي هي extraordinaire يعني رائعة. Chapitre 18. Donc نفس الشيء il rencontre un vieillard يعني يتلاقاو مع واحد الشيباني qui leur expose
les us et coutumes de l'Eldorado. يعني اللي عاود عليهم على التقاليد والعادات ديال هذا البلد هذا اللي هو l'Eldorado. Il découvre l'abondance. لقاو في هذا البلد اللي هو l'Eldorado l'abondance، يعني كلشي متوفر بها يعني بطريقة اللي هي لا تتصور، يعني الذهب، الألماس، لي بيغوغي، البلايص فاش ساكنين اكسيتيرا، يعني كلشي فيه زوين. Ils passent un mois dans ces lieux puis repartent à la recherche de Cunégonde chargé du présent. يعني دوزو في ديك l'Eldorado un mois، شهر فقط. ils repartent à la recherche du Cunégonde، ومن بعد يعني غادروا وما كيبحثوا عاوتاني على كونيغوند. دونك هنايا في هاد الشابيتر 18 مهمه كما قلت لكم، انا نجي نشرح لكم فيها. يعني هنايا ملي وصلوا لهاد l'Eldorado لقاو الذهب غير مشتت، يعني لي كايو لي بيير الاحجار العاديه ديالهم عباره عن الماس، عباره عن ذهب، عباره عن يعني الابواب ديالهم مصنوعين من الذهب. المهم الفكره اللي غيوصلنا هنايا فولتير في هذه المدينه بحال قلت المدينه الفاضله ديال افلاطون، يعني كاينه المساواه، كاينه الحريه، كاينه يعني مهتمين بلا سيونس، مهتمين بزاف ديال الحوايج. اوكي دونك شابيتر 19. ولكن هنايا رغم ان يعني هادشي كامل متوفر في ديك البلاصه الا ان كونديد ما قدرش انه ينسى كونيغوند وغادر من اجل ديالها باش يقلب عليها. شابيتر 19 او سورينام، يعني هنا فاش كاين عاوتاني لو تيم دو ليسكلافاج، هنا كاين لو تيم دو اسكلافاج او سورينام، يعني سورينام واحد الدولة. Après avoir rencontré un noir victime de l'esclavage، واحد لو نوار، واحد لو نيغر سميتو في التكست نيغر، يعني واحد الرجل اسود victime de l'esclavage، ضحية ديال الاستعباد. Elle se sépare، يعني تفارقوا. كاكامبو باغ بور بونوس ايريس، كاكامبو مشى لبونوس ايريس المدينة ديال يعني في الارجنتين. كونديد فولي باغ ان نيغوسيون هولندي، كونديد فولي يعني تسرق، خداه واحد لو نيغوسيون هولندي، واحد هولندي اللي هو كيبيع وكيشري في البشر. سومبارك بور لوروب اكومباني دو فيلوزوف مارتن، يعني مشاو لوروب مع واحد لو فيلوزوف اللي هو مارتن. دونك هنا تفرق مع كاكامبو وتلقى عاوتاني مع مارتن. دونك هنايا واحد الفكره انهم ملي جاو من l'Eldorado كانوا جاو يعني بمجموعه ديال الفلوس، حيت كما قلنا تما مشتت فيه الذهب اكسيتيرا. من بعد ما تلقاهم الملك ديال ديك البلاصه عطاهم بزاف ديال الذهب مع دي موطون فولون، يعني واحد لي موطون اللي هما يعني خرفان اللي كيطيروا تما، يعني فيه بزاف لو ميغفيو لو روجيستر ميغفيو اللي تستعمل في هذا الشابيتر 18. المهم يعني في داكشي اللي جابوا دوك الثروه، دوك لي كايو الذهب اللي جابوا من تما، ما بقى لهم فيه والو، الا بقى لهم يقيلا واحد الخروف ولا اش داكشي يعني في هنايا. يعني تسرق شي حاجه تودرات لهم في الطريق، شي حاجه تسرقات لهم اكسيتيرا. داكشي اللي غيبقى لهم هو باش غيديروا الافان، يعني باش غيشري كونديد واحد لاميتيغي، يعني واحد لو جاردان، واحد الحديقه ديالو فاش غيسكنوا. Donc chapitre 20, la traversée se passe à discuter avec Martin qui pense que tout va mal. Donc هنايا كاين واحد لا ديسكوسيون، واحد النقاش مع مارتن. دونك مارتن كي بونس كو تو فا مال، يعني ان كلشي يعني ما غاديش مزيان، يعني غادي في الخسران يعني ما غاديش مزيان، كلشي فيه الشر اكسيتيرا. العكس يعني هنايا العكس ديال بونغلوس. Donc Ponglos اللي كيقول que tout va bien dans le meilleur des mondes possible، يعني أننا حنا كاينين في le meilleur des mondes. Donc مارتن العكس كيقول أن que tout va mal. Donc هذا كيتبنى لا فيلوزوفي pessimiste. Donc pessimiste. Ponglos اللي كيتبنى لا فيلوزوفي optimiste. Chapitre 21, les deux complices approchent les côtés françaises. Les deux complices يعني Martin et Candide كيتقربوا les côtes françaises، يعني الشواطئ الفرنسية. Candide est dupé et volé. Candide يعني تسرق في
هنايا كما قلت لكم ديجا راه يعني عنده بزاف ديال الفلوس. Donc chapitre 22, chapitre 22, Candide reste peu de temps à Bordeaux car il décide d'aller à Paris. Candide هنايا بقى شويه د الوقت في بوردو car il décide d'aller à Paris حيت قرر انه يمشي لباريس. Il y attrape une maladie dont il finit par guérir. وتما يعني مرض بواحد لا مالادي ولكن في الاخير تعالج. Il profite de la vie parisienne وكان كيستمتع بالحياة في باريس. Il assiste à un spectacle et Candide est mené chez une dame de qualité pour un repas mondain et Candide fit des infidélités à Cunégonde. يعني من بعد تلاقى مع واحد المرأة ويعني il fit des infidélités يعني تيقون الحبيبة ديالو اللي هي كونيغوند. Puis les deux hommes sont victimes d'une arrestation ومن بعد وقعوا ضحية l'arrestation يعني وقفتهم الشرطة أو البوليس etc. Suspectés d'être des étrangers suspects حيت يعني يعني شكوا فيهم أنهم des étrangers suspects يعني غرباء اللي هما suspects يعني متهمين بحال هكا. Il s'agit du résultat d'une manipulation d'un habit rencontré chez la dame de qualité. Grâce à quelques diamants, il retrouve la liberté et décide de partir. Donc, l'arrestation اللي وقعت اليوم كانت يعني من طرف واحد لابي اللي دار مانيبيولاسيون يعني غير خدع هذوك اللي شدوهم ولكن في الاخير تلقوهم بكيلكو ديامون حيت كما قلنا ديجا كونديد عنده يعني بقات عنده شويه ديال لي ديامون ولور اللي جاب من الدورادو. Chapitre 23 et 24 obligé de fuir يعني كانوا مضطرين انه يهرب. Candide et Martin embarquent à Dieppe يعني شدوا واحد الباطو مشاو لدييب longe les côtes anglaises et assistent à l'exécution d'un amiral. يعني هنايا في لونجلي يعني في بريطانيا وحضروا لواحد l'exécution يعني اعدام ديال واحد الامير. Puis ils arrivent à Venise من بعد وصلوا Venise où ils rencontrent Paquette. تما فاش تلاقاو مع باكيت اللي هي ديجا ancienne servante de Cunégonde يعني خادمة ديال كونيغوند et amante de Pangloss والحبيبة ديال بونغلوس en compagnie d'un titan frère Giroflée يعني يعني كومباني برفقة واحد تيتان. دونك هنايا إلا شفتو كاين واحد السفر un long voyage de Candide يعني من أوروبا لأمريك دو سود وعاوتاني رجع عاوتاني لأوروب وعاوتاني مشى للإنجليز إكسيتيرا وغنشوفو في الأخير غادي يمشي لا تركيا. Chapitre 25 Candide a une entrevue avec un sénateur désabusé le 21 Pococurante. Voilà, Candide a une entrevue يعني واحد اللقاء مع واحد le sénateur désabusé. 26 pendant le carnaval يعني في واحد الكرنفال يعني سهرة Candide soupe avec ses rois détrônés يعني تعشى مع سي روا ستة ديال الملوك ديتروني يعني اللي هما تحيدوا من الحكم. Il retrouve Cacambo تما تلاقى مع كاكامبو Cunégonde et esclave en Turquie مع كاكامبو وكونيغوند الحبيبة ديالو اللي كانت اسكلاف يعني عبيدة في تركيا. Chapitre 27 et 28 ils partent pour Constantinople مشاو لكونستانتينوبل يعني هنايا في تركيا Constantinople. Reconnaissent parmi les galériennes Pangloss et les jeunes barons ressuscités. Donc, reconnaissant parmi les galériens Pangloss et le jeune baron ressuscité qui racontent leurs aventures. Donc, هنايا تلاقاو عاوتاني مع Pangloss et le jeune baron. يعني le jeune baron اللي قلنا ديجا قتلو Candide donc هنايا ما قتلوش. Alors, تلاقاو في لا تركي مع Pangloss. Chapitre 29 Candide rachète Cunégonde et la vieille. Donc Candide il a racheté يعني عاود شرا لا vieille اللي كانت ديجا نقداتو et Cunégonde يعني شراهم حيت هما ولاو
اسكلاف ولاو دي اسكلاف دونك ضروري الا بغى يحررهم يشريوهم. Il épouse Cunégonde devenu affreusement laide malgré le refus de son frère. دونك ومن بعد يعني تزوج بكونيغوند واخا انها لاد يعني ما بقاتش كما كانت ولات لاد يعني قبيحه يعني علاش حيت ولات سيرفونت يعني خادمه تكرفصات بزاف يعني دوزات بزاف ديال المحن واخا يعني الاعتراض ديال لو فرير ديالها لو فيس دو baron. La dernière chapitre 30, le jeune baron ayant été renvoyé aux galères, le jeune baron, yani Safto, le Candide achète avec ses derniers diamants, yani شرى مع آخر ما عنده les diamants de l'Eldorado une métairie, شرى واحد الميتيري يعني واحد الحديقة فاش غتكون واحد الجردة واحد بحال قلتي فيلا. Tous sont réunis à l'exemple d'un bon vieillard turc du voisinage. يعني كلشي تجمعوا à l'exemple يعني خداو هذا المثال هذا من واحد لو فييار ترك واحد الشيباني ترك. دونك انا شنو طرا ليهم كانوا مشاو لعند واحد فييار دائما هما حيت كيسولوا حيت هما سو سون دي فيلوزوف كاين بونغلوس مارتان وكونديت حتى هو ولا حتى هو عنده واحد ليسبري فيلوزوفيك يعني ما بقاش كيديبار يعني في لو ديبي قلنا عنده ان اسبري سامبل ونايف ساذج يعني يقدر اي واحد يضحك عليه اكسيتيرا. مي بيان سور من بعد ما دوز هاد المغامرات كامله هاد لي فواياج تديفلوبا يعني تطورات الشخصيه ديالو يعني هنايا كاينه لا ميتامورفوز في لا بيرسوناليتي ديالو يعني واحد التطور هائل في لا بيرسوناليتي ديالو في طريقه في التفكير ديالو لدرجه انه هنايا ولا كيناقش مع بونغلوس في هاد شابيتر 30 يعني ما بقاش بونغلوس غير اللي قال عليه كيتقانو ولا يعني كيناقش معاه حتى هو كيعطي الراي ديالو. دونك هنايا قلنا شرا اون ميتيري تو سون ريوني على ليكزومبل دان بون فييار ترك. دونك هنايا كيما قلت لكم كانوا مشاو عند واحد لو فييار لول كيسولوه يعني قمعوا ما عطاوهمش الوقت ابخي تلاقاو مع هاد لوتر فييار سولوه يعني في هذوك الحوايج فيلوزوفيك قال لهم انا داكشي لا علاقه لي بهم انا يعني ساكن مع ولادي اكسيتيرا كان عندي واحد يعني واحد الارض كنحرسها وكنزرعها اكسيتيرا وعايشين مهنيين. قال لي هنايا لو ترافاي هنا فاش كاين واحد لا سيتاسيون اللي هي مهمه لو ترافاي إلواني دو نو 3 غرومو قال لي العمل حنا كيبعد علينا 3 غرومو يعني 3 ديال يعني 10 يعني شي حوايج اللي هما شديده اللي هما لونوي الملل لو بوزوان الحاجه الملل الحاجه و لونوي لو بوزوان اي لو فيس اللي هي لو فيس اللي هي الرذيله او يعني الفساد. وهنايا كونديد تانسبيرا في هاد لو فييار وقرر انه حتى هو يدير بحالو. دونك ils vont cultiver leur jardin. دونك تما مشاو باش شرا هاد لا ميتيري باش يكولتيفي. دونك هنا فاش قال هاد لا سيتاسيون تاعي اللي هي مهمه il faut cultiver notre jardin. اوكي يعني قال لك خاص يعني نحرسو لو جاردان ديالنا. وهنا بيان سور هاد لا سيتاسيون مفتوحه كل واحد يقدر يدير فيها l'analyse ديالها. دونك الى هنا انتهى لو ريزومي ديال لي شابيتر.